Я бы хотел начать с вопроса о развитии отношений между Исламским Эмиратом Афганистан и Россией. Как ваша сторона видит дальнейшее развитие отношений между нашими странами и каков потенциал развития этих отношений, на ваш взгляд? طوری که شما میدانی روابط روسیه و افغانستان روابط تاریخی است. باز در 1919 وقتی که روسیه استقلال افغانستان را به رسمیت شناخت، بعد از او روابط خوبتر شده. طبعا در این وقتها تاثیرات رقابت های قوت های جهان که بود تاثیرگذار بود. بعدا وقتی که به سرپرستی امریکا با افغانستان اشغال شد 20 سال گذشته، چون که روابط افغانستان وقت افغانستان اشغال بود تعریف نمی شد با هیچ کشوری. خو در او وقت هم که امارت اسلامی افغانستان به جهاد و مبارزه مصروف بود، با فدراسیون روسیه روابط خوب داشت. هیئت‌های بلندپایه امارت به مسکو سفرها داشت، در کنفرانس‌ها شرکت کرد تا وقتی که کابل فتح شد و اینجا تسلط امارت اسلامی افغانستان آمد. بعد از هم روابط دیپلماتیک افغانستان و روسیه خیلی خوب هست و بود، چون که سفارت روسیه همینجا باز است و سفارت افغانستان در مسکو باز است. همچنان در عرصه اقتصادی اگر یک مثال واضح کنیم که در 2020 تجارت افغانستان و روسیه حدود 55 میلیون دلار بود، ولی در 2023 359 میلیون، یعنی قریب به 400 میلیون دلار رسید. حالی هم روز به روز بالا میره. این دلالت به این میکنه که روابط روسیه و افغانستان هم خوب است و هم رو به خوبی هست، خوبتر میشه و امیدوار هستیم که در آینده پیشرفت هایی داشته باشیم در روابط با روسیه که هم به نفع فدراسیون روسیه باشه و هم به نفع افغانستان، چون که افغانستان در یک موقعیتی قرار داره که روسیه هم میتونه که از این را از کوریدور شمال و جنوب استفاده بکنه و برای اقتصاد خود فایده زیاد بگیره و ما هم آمادگی خوب داریم در این عرصه که هم در عرصه اقتصادی هم در عرصه سیاسی و حتی در عرصه امنیتی که فعلا الحمدلله افغانستان امن است و به هیچ کشور خطری نیست. این به نفع نه تنها روسیه بلکه به نفع منطقه و جهان است. Раз уж вы затронули такую сторону взаимоотношений, как сравнение между российской и американской сторонами, ответьте на вопрос, как вы сами считаете, у Исламского Эмирата Афганистан более доверительные отношения со спецпредставителем президента России Кабуловым или с его американским коллегой Томом Уэстом? اصلا در روابط مابین کشورها بجای اشخاص با یک کشور روابط ارزیابی میشه، روابط تقویه میشه و ما کوشش داریم، چون که سیاست فعلی افغانستان سیاست متوازن است که با تمام کشورهای جهان روابط خوبی داشته باشیم. ولی درباره روسیه و امریکا اگه بگویم، مثل که پیش گفتیم که با روسیه قریب به 400 میلیون دلار تجارت داریم و جناب کابلوف چند دفعه با کابل آمد و همینجا دیدیم، ما با مسکو رفتیم. طبعا این روابط نسبت به روابطی که با امریکا هست خوب هست و ما امیدوار هستیم که همه کشورها همینطور روابط خوبی و
روابطی نرمال و عادی با کابل داشته باشه و هر دو نماینده مسئولیت داره که به نمایندگی کشورهای خود روابط کشورهای خود با افغانستان تأمین کنه و با افغانستان روابطش خوب کنه و ما کوشش میکنیم که در این عرصه همکار باشیم و همراهشان و هرچی که پیش میریم به نفع همه کشورهاست. Раз уж вы сказали неоднократно про ситуацию с экономикой и товарооборот с Россией в размере почти 400 миллионов долларов, как вы считаете, какие сейчас проблемы развития Исламского Эмирата Афганистан в экономическом, промышленном плане, в других сферах сотрудничества, в том числе не только с Россией, но и, допустим, с вашими семьями? وضعیت فعلی افغانستان الحمدلله خوب است. برای اقتصاد و برای تجارت چیزی که مهم است و امنیت است و الحمدلله 100% تامین شده. فساد از بین رفت. زمینه خوب برای تجارت و برای سرمایه گذاری هم به خود تجار افغانستان و هم به سرمایه گذارانی کشورهای همسایه و منطقه و جهان آماده شده. در این عرصه پیشرفت‌های خیلی خوب شده. صنعت‌های پارک‌های صنعتی خوب وسعت پیدا کرده و خوب پیشرفت شده. مثلا وقتی که در 2021 امارت اسلامی افغانستان پیروز میشه، در یک ولایت هرات مثلا 120 پاپریکا ما داشتیم ولی فعلا او پاپریکاها تعدادشان به 720 رسیده. به سطح افغانستان بیش از 1500 پاپریکاهای نو جور شده و فعالیت آغاز کرده. در این عرصه الحمدلله مشکلاتی نیست و روز به روز وضعیت خوبتر میشه و بسیاری چیزای هست که افغانستان در او حالی خودکفا میشه که با واردات از دیگر کشورها ضرورت نداره. یعنی تنها در وقت امارت اسلامی افغانستان در این 30 سال گذشته بیش از 100 قلم مواد که پیش از او از خارج می آمد عالی افغانستان خودکفا شده، خود تولید میکنه. فقط مشکلاتی که تجار و سرمایه گذار داره و تحریم های ظالمانه و یک طرفه امریکا و غرب هست که سر افغانستان و سیستم بانکی افغانستان وضع شده و این طبعا اینمی روند متاثر کرده. با کشورهای همسایه هم در این عرصه پیشرفت‌های خوب داریم، زمینه برش مساعد هست، رفت آمد زیاد شده و در بخش تجارت بیش از سالهای گذشته بسیار پیشروی شده، بسیار دستاوردهای بزرگ به دست آوردیم. نمایشگاه‌های بزرگ در کابل از ایجاد شده. عالی در ازبکستان فعلا جریان داره که 10 نفر تجار و وزیر صاحب تجارت افغانستان اونجا هست. همچنان در ترکمنستان دایر شده، همچنان در قزاقستان. با این کشورها یعنی روابط خوب هست، هم تجارتی هم سیاسی و هم از نگاه امنیت. Вы упомянули уже до этого, что из Афганистана не исходит никакая угроза и страна безопасна. Дело в том, что сейчас утверждают, что с западной стороны, что 9 тысяч боевиков афганского филиала Исламского государства, он же Вилаят Хорасан, угрожают странам Центральной Азии и готовятся к проникновению туда, на север. Насколько такое количество боевиков действительно есть? И как руководство Афганистана планирует противостоять планам террористических организаций и их устремлениям в отношении северных соседей? شما در جریان هستی که در وقت موجودیت امریکا و متحدینشان در افغانستان داعش وقت پیدا شده و امارت اسلامی افغانستان وقت دو جبهات مصروف جنگ بود، هم با امریکا و متحدین و
حکومت حامیشان و هم با داعش. او وقت هم جنگ های خیلی بزرگی با امرای داعش شد و مناطقی که تحت کنترل امارت اسلامی افغانستان بود از اون مناطق داعش ختم شد. حتی در شمال افغانستان در ولایت شبرغان حالتی به وجود آمد که داعش‌ها در یک جای محاصره شدند، دیگه مراکزش به دست مجاهدین فتح شدند، ولی هلیکوپترهای اداره کابل وقت و اشغالگران او را نجات دادن و آوردن به کابل و در جلال آباد هم بودن همراهش 3-4 سال تا 5 سال بسیار جنگ های قوی صورت گرفت. ولی بعد از فتوحات که عملیات در مقابل داعش آغاز شده، پس در یک سال حدود یک سال کم و بیش سال اول 21 و 22 تمام مراکز داعش از بین رفت، افرادش دستگیر شده، کشته شدن و ایدهشان فرار شدن. فعلا در افغانستان داعش هیچ وجودی نداره. حتی 40 میلیون نفوس افغانستان یک نفرش از دیدن یک نفر داعشی شهیدی نمیده و همچنان در این 30 سال گذشته ثابت شده که با کشورهای همسایه ما خصوصا کشورهای شمال هیچ آسیبی از افغانستان نرسیده. یک امتحان خیلی خوب بود و این برای اطمینان همه یک اطمینان هست. پس داعش نه در افغانستان وجود داره نمیتونه، نه مردم افغانستان با داعش همکاری داره. مردم افغانستان از عقیده و نظریه با حکومت فعلی افغانستان امارت اسلامی افغانستان همکار است. داعشایی که بعض اوقات کدام جای تخریب میکنه و هم از بیرون میآید، مثل که حمله بزرگ در روسیه شما شاهد هستی و معلوم شد که در او حمله اتباع کدام کشور بود. مثل که روسیه از داعشی که از بیرون به روسیه میره و تهدید میشه و ضرر میبینه روسیه، افغانستان هم از داعشایی که اگر ضرر میبینه از او داعش است که از بیرون میآید. پس اگر کشورهای همسایه، کشورهای منطقه هم به این موضوع خوب متوجه شود، سرحدات محکم کنه، در افغانستان هیچ مشکلی نیست و هیچ کس نمیتونه. آل شما اینجا آمده ای، شما میتونی به هر ولایت و هر ولسوالی و هر قریه افغانستان سفر داشته باشی، شاید نه از کس بشنوی که اینجا کدام فرد داعشی هست یا بود و نه هم میتونی که ببینی. پس این تبلیغات که میشه یه به خاطر تشویش انداختن، به خاطر بی‌اعتمادی با میان آوردن در مابین کشورهای منطقه، چون که افغانستان در یک موقعیت قرار داره که اینجا امنیت باشه، تماما منطقه به خاطر ترانزیت و اقتصاد و وصل با پای خود استاد میشه، یک منافع خیلی بزرگ به دست میاره. با این خاطر شاید دشمنان منطقه همین تبلیغ بکنه، ولی حقیقتی است که دروازه های افغانستان برای خبرنگارا باز است، سفارتخانه ها و دیپلمات ها وجود داره، با هزارها بلکه به ده ها هزار سیاحین که برای سیاحت برای سیل با افغانستان می به هر ولایت و هر ولسوالی و هر قریه میره. تا به حال در 30 سال یک فرد داعش در افغانستان دیده نشد. اگر کدام جای تخریب کرده معلوم شده پس که از بیرون آمده. پس این تشویش بیجای است. افغانستان در 30 سال ثابت کرده که افغانستان امن‌ترین کشور منطقه است. Вы затронули тему международной дестабилизации обстановки в регионе как цели Запада. Одна из таких проблем и регионов, на которые Запад пытается давить, это раскачивать обстановку в соседнем Таджикистане, в том числе планируя повлиять на Афганистан.
Как, на ваш взгляд, сейчас обстановка в Бадахшане и как вы оцениваете обстановку на границе с Таджикистаном? Как вы вообще, в принципе, в контексте того, что Афганистан стал страной безопасной, рассматриваете угрозу не со стороны Афганистана, а именно со стороны стран Центральной Азии в ваш адрес, потенциальную, с действования того же исламского государства или других группировок для расшатывания обстановки в вашей спокойной стране? وضعیت در تمام ولایت افغانستان خوب است، خصوصا در ولایت شمال بسیار خوب است. حتی اگر بگوییم خدماتی که در بدخشان در این 30 سال شده بی سابقه هست. مثلا بعد از 35 سال وزرای کابینه با پامیر سفر کرد. برای پامیر سرک جور میشه که همه اقوام از اون مستفید میشه و اینجا سهولت تلفن مهیا شد و همچنان کوشش جریان داره که سرکی واخان با چین وصل شود که فایده اقتصادی به همه ساکنین اون منطقه میرسه و تماما مردم اون منطقه با امارت اسلامی افغانستان همکار است و با سرحدی که با تاجیکستان داریم هیچ مشکلی وجود نداره. امنیت خوب است و روز به روز اعتماد زیاد میشه و امیدوار هستیم که آینده خیلی خوبی داشته باشیم. Одной из самых острых тем, которая затрагивается на международной арене, является борьба властей Исламского Эмирата Афганистан с наркотиками и наркотическими посевами. Расскажите, пожалуйста, о ваших успехах по борьбе с наркопосевами и какие результаты вы достигли сейчас и что вы планируете на потом? Какая помощь вам нужна в разрешении этой проблемы? شما در جریان هستی که در 20 سال گذشته وقتی که امریکا و متحدینشان همینجا مسلط بود، افغانستان اشغال بود، کشت کوکنار و مواد مخدر در افغانستان با یه اندازه زیاد شده که بالاخره افغانستان اولترین کشوری تولید کننده مواد مخدر شده در سطح جهان. حدود 4 میلیون مردم افغانستان معتاد شده، به نشه مبتلا شده و بعد از پیروزی امارت اسلامی افغانستان در 2 عرصه کار آغاز شد. یک، کشت کوکنار ممنوع اعلان شد و در این باره امارت اسلامی افغانستان موفق شده که در تمام افغانستان کشت کوکنار بند شود، صفر شود. و حالی همین مبارزه جریان داره. اگر در کدام منطقه، کدام ولسوالی، کدام قریه، کدام کوه کس تخطی میکنه، کشت کوکنار میکنه، نیروهای تربیت شده برای خاطر مبارزه با مواد مخدر و اونجا میرسه و اونو کشتش چپه میکنه و کسانی مرتکبینشان به قانون میسپره. و همچنان در عرصه علاج معتادین هم امارت اسلامی افغانستان موفق شدن که در 3 سال گذشته 1,14,000 معتادین تداوی کنه، علاجش بکنه و همچنان این پروسه جریان داره و کشت و قاچاق هر دو ممنوع شده. حالی مشکلی که ما روبرو هستیم با مواد مخدر مصنوعی که از بیرون می آید که مختلف اقسام داره. قاچاقی و هم حالی یک مشکلی بزرگ است که از بیرون می آید و ما کوشش میکنیم که او را هم علاجش بکنیم. ولی در این عرصه همکاری کشورهای همسایه هم ضرور هست تا که در 2 عرصه باید کار بشه. یک، اینمی چیزایی که از بیرون می آید، چیزای صنعتی، این باید روش گرفته شود
و یک چیز دیگه وقتی که در افغانستان کشت کوکنار ممنوع شد، قیمت کوکنار خیلی بالا رفت. حالی در بعضی از کشورهای همسایه کشت کوکنار خیلی زیاد شده، به هزارها نه بلکه به ده ها هزار هکتار زمین میرسه. او را هم توجه جهان و توجه منطقه به کار است که سر همه کشورها باید امی لازم باشه که نه اجازه کشت کوکنار داده شود و نه هم قاچاق. خواستار کمک های جهانیان هست. یک در بخش تداوی معتادین که در وقت اشغال حدود 4 میلیون هموطنان ما معتاد شده و دوم در بدیل معیشت که مردمی که پیش از این کوکنار کشت میکرد فعلا باید برای اونها زمینه های دیگری روزگار مهیا شود. در این دو عرصه کمک با کار هست و مردم افغانستان مستحق است. Вы неоднократно затрагивали тему того, что коллективный Запад совершал на территории Афганистана огромное количество злодеяний и преступлений. Что власти Исламского Эмирата Афганистан собираются делать сейчас в вопросе привлечения США, Великобритании, Австралии, других стран к ответственности за содеянное? Запускаются ли какие-то механизмы, какие есть факты и доказательства нарушений прав человека, совершенные иностранными военнослужащими? Может быть, вы готовите некий документ или своего рода материалы, которые должны продемонстрировать мировому сообществу то, что было сделано здесь во время оккупации? شما در جریان هستی که در 20 سال اشغال افغانستان خساراتی که به افغانستان رسید و جبرایش خیلی مشکل است. مردمی که شهید شدن، آواره شدن، زخمی شدن، معیوب شدن، علاوه بر ازی خانه هایشان ویران شده، حتی باغایشان به یک مخروبه بدل شدن و زمینداریش تخریب شدن، سیستم آبیاریش تخریب شدن، حتی حیوانات ضرر دیدن. تماما اسلحه حتی مادری بمها در افغانستان استعمال شده. هم تاثیرات اقتصادی، هم تاثیرات روانی، هم تاثیرات جانی و مالی به وجود آورده و این یک واقعیت است. همیشه ما این موضوع را بالا کردیم که با افغانستان همکاری شود و در اعمار مجدد افغانستان کشورهایی که تخریب کرده زیادتر سهم بگیره. حتی در مذاکراتی که در دوحه داشتیم همیشه این موضوع را بالا کردیم که بالاخره در توافقنامه دوحه هم گنجانیده شد، درج شد که ایالات متحده آمریکا و متحدانشان برای اعمار مجدد افغانستان مسئولیت دارند. باز هم یادآوری میکنیم و در این عرصه حقوقی مردم افغانستان در هر میدان که میشه ما کوشش میکنیم که به دست بیاریم. Сейчас мы говорим про движение «Талибан» как в первую очередь носителей идеи. Поэтому, когда речь касается отношения к движению «Талибан» как в Афганистане, так и в соседних странах, на первый взгляд выходит оценка со стороны других государств. Как вы сейчас в МИДе Исламского Эмирата Афганистан можете охарактеризовать начавшуюся операцию вооруженных сил Пакистана против Тахрик Талибан Пакистан? Там наносятся и удары по сопредельной территории Афганистана, и ведутся активные боевые действия. Есть ли вообще смысл от подобного рода боевых действий и
Какова ваша оценка деятельности Пакистана в этой связи? تا جایی که مسئولیت امارت اسلامی افغانستان است که چطور خاک افغانستان به خلاف دیگرها استعمال نشده، ما الحمدلله در او موفق هستیم و تا جایی که اقدامات حکومت پاکستان هست که اگر حریم هوایی افغانستان نقض میکنه یا کرده، ما او را محکوم هم کردیم و جواب هم دادیم و در آینده هم اگر میکنه صحو میکنه محکوم میکنیم و جواب هم میتیم. ولی در داخل پاکستان شما در جریان هستی که 2 روز پیش تمرینات در مابین نیروهای پاکستانی و امریکایی مشترکاً به نمایش گذاشته شد. این به نفع پاکستان نیست. 20 سال که این همین نیروهای خارجی خصوصا امریکایی در افغانستان بود، افغانستان با تمام منطقه در اختلاف بود، در مشکل بود. حالی که نیروها از افغانستان بیرون شده، خیر و خیرت شد، جنگ هم ختم شد و تعلقات افغانستان هم با کشورهای منطقه خوب شدن. حالی اگر پاکستان همراه نیروهای امریکایی تمرینات میکنه، مشترکاً کار میکنه، این باعث تشویش کشورهای منطقه میشه و این به نفع پاکستان و به نفع منطقه نیست. همچنان درباره مشکلات داخلی پاکستان اگر حکومت پاکستان از تدبیر خوب کار بگیره و کوشش بکنه که کسانی که با او از حکومت ناراض است با او گفتگو داشته باشه، این به نفع پاکستان میدانیم. Мне остается пожелать только удачи Исламскому Эмирату Афганистан в преодолении экономического, в первую очередь, политического давления со стороны Запада, а также разрешение всех тех вопросов, о которых вы говорили, потому что перед вами огромная работа и огромный путь, который предстоит только пройти. Но я уверен, что у вас, в вашей стране все получится. خیر ببین، تشکر. میخوایم که همیشه بیایی، شما بیایی دیگه، ژورنالیستان روسیه بیایه وضعیت افغانستان ببینه و با مردم روسیه نشان بده که وضعیت چطور است تا که همه ما و شما مطمئن شیم. تشکر.